او ڪرڪي ڳنڍڻ جون ڳالهيون يار ڇنڻ ۾ ڇا آهي او يار ڇنڻ ۾ ڇاهي دوست ڇنڻ ۾ ڇا آهي ڪرڪي ڳنڍڻ جون ڳالهيون يار ڇنڻ ۾ ڇا آهي. صاحب! آهي. هن مهل تائين رڳا ڪلام ٿو ويٺو چئين. ماڻهو ته ڪو به نه آيو آهي ايف I R جي لاء. اڙي ڳالهه ته ٻڌ نڀاڳا، ڪلام نه چوان ته باقي جمعي جو ڏينهن آ مولود چوان، واندا ويٺا آهيون، دلڙيء کي بهلايون، ڪلام ئي چوندس، ٻيو وري تنهنجي مرضي ڇا آهي ته ڪو تنهنجو پيء مري ويو آ جو مان ويٺو پار ڪڍان، راڳ ته ڳائيندس نه. صاحب منهنجي ڪري خطا معاف هجي ته مان هڪڙو عرضڙو ڪيان. خطا معاف هجئي، خطا ڀلا ڪنهن جي گهر ۾ گهريو آ ڇا؟ نه نه ڪو نه گهريو آ پر هڪڙي ڳالهه پڇان. ڳالهه پڇندي؟ اڙي هڪ ڳالهه ڇا؟ هن مهل دوست آهيون صحافي ٻحافي پنهنجي جاء تي تون سينيئر آن پر سڄي عمر رهين سپاهي هڪڙو پروموشن به نه وٺي سگهين حڪم ڪر ڪهڙو ڳالهه ٿو ڪرين. صاحب هيڏي ڪوئي ڪنڊ سنڊ ۾ ڪو صحافي ته ڪونهي ني اڙي ڪو ڳالهه پڇان. ڪونهي هتي ڪير ايندو کٽيء کنيو آ ڪنهن کي جو هتي صاحب ايندو. هي توهان جو خير سان پيٽڙو ڇو وڌيو آ. سڄي عمر پوليس ۾ نوڪري ڪيئي پر پيٽ وڌڻ جي خبر نه پيئي. تنهنجو وڌي ته توکي خبر پئي نه کوهه جا ڏيڍ. مان حلال کاڌو آ سائين منهنجو ڇو وڌندو. اڙي هن ٻيڙي ۾ حلال ڪوئي نه کائيندو آ. جيڪو جيڪو هن ٻيڙي ۾ ايندو آ تو سپاهي آن. سپاهيء کان پوء پروموشن ٿيندو آ هڪ ڦيٿ جو جمعدار. پوء ٿيندو آ ٻن ڦيٿن جو. پوء ٿيندو آ ٽن ڦيٿن جو. پوء لڳندو آ ستارو. ستاري لڳڻ کان پوء اهي جيڪي پيٽ آهن نه اسان وارا، اهي وڌڻ شروع ٿيندا آهن. وڌندا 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 جڏهن هتي ڦول لڳندا نه ته هي ڍنڍ هتي ٿي ويندا، جيئن گوندڙو گهر ۾ پيو هوندو آ. اهڙا پيٽ پوء اٿڻ ۾ هلاک، ويهڻ ۾ هلاک، چرڻ ۾ هلاک. توبه توبه الله جي ڪنهن سان نه ڪري توبه. السلام عليڪم. وعليڪم السلام ڀلي آئين جي آئين خير ۾ آئين ڏي حال احوال ڪيئن تنهنجو اچڻ ٿيو آ خارس جي بيماري ٿي اٿئي. نه صاحب رات منهنجي مينهن چوري ٿي وئي آ فرياد لکرائڻ آيو آ. مينهن چوري ٿي وئي. ها صاحب. مينهن چوري ٿي وئي اٿس نڀاڳو ويٺو سنڀالي پيو ته هن مهل تائين ڪو فريادي ڪونه آيو آ آيو آ توارو پيء فرياد کڻي ڪيائون ٿا عيد رکوالا تي ڏي خبر چور گهڻا ها توهان جي گهر ۾ جيڪي گريا؟ صاحب هئا ٽي پر پوء نڪتا وري چار. هئا ٽي، نڪتا چار. معنيٰ مثال مان رات جو ڪرا ڌڙا ڏئي ستس. ڪڙو ڌڙو، ڪڙو ته ڏنوئي پر اهو ڌڙو ڇا آهي؟ ڪڙو ڌڙو چئبو آ، چوڻي آ، ڌڙو اهو ئي ساڳو ڪڙو. ڪڙو ۽ ڌڙو ڏنوئي. ها. تالو ڏنوئي جا رڳو ڪڙو نه ڌڙو؟ ڪڙو ڪڙو. رڳو ڪڙو. ها. ٺيڪ آ، پوء ڇا ٿيو اڳتي؟ صاحب جيئن چادر وڌي مان ستس بس ڪلاڪ مس گذريو ته ڏٺو ته کڙڪو ٿيو. اڙي تون ڪوڙ ته نٿو هڻين، ههڙي گرميء ۾ ماڻهو مري ٿو، تون چادر پائي سمهين. عادت آ صاحب، ٻيو چادر مان چوندو آهيان معنيٰ هڪڙو ڇيپٽي آ. هائو، ڇيپٽي. مڇر کئون. ها. مٿان ها. اڪيلو ستو پئين جا پنهنجي زال سان ستو پئين جا ڪنهن ٻئي سان. مائي ٻوهاري ٻارن سان ستي پئي، مان اڪيلو ستو پيو هوس هيڏي مينهن واري پاسي جتي مينهن ٻڌبي آ نه. ڳالهه ته ٻڌ، مائي تو ٻارن جي لاء وتي آ جا پنهنجي لاء وتي ٿي جو رات جو به مائي تنهنجي ٻارن سان سمهي، ڏينهن جو به تنهنجي مائي ٻارن سان سمهي ته توسان ڪهڙي مهل جو سمهندي آ. ها به هاڻي وڏا ٿي ويا آهن ڇورا پوء هفتي ۾ اڄڪلهه پوڙها ٿي ويا هو پوء مڙيئي پوء پوڙهي کي سڏ ڪندا هو. لڳي ٿو ته تنهنجي ڪنهن سان دشمني آ تون ڪوڙ ٿو هڻين تنهنجي چوري نه ٿي آ. ها به اعتبار ڪرين ڀلا هاڻي هتي ڪلبو ڀريا هتي. ها ٻڌاء ته ڇا تنهنجو چوري ٿي ويو آ. بس کڙڪو جو ٿيو ته مون ٿوري چادر هيئن مٿي ڪئي. چادر مٿي ڪئي؟ ها ٿوري گهڻي نه متان هڻي ڪڍي. ڇا هڻي؟ بندوق. هيس ڇا؟ ها نه سائين. ها؟ هيئن جيئن ٽپيو. هائو. هيٺ لٿو، هيڪيئر چيم اٿان ٿو. ها. وري چيم هڻي نه ڪڍي. هائو هائو. وري سمهي پيس. هائو. چور هيئن منهنجي کٽ کان جيئن ٽپي ويو ته وري ڏٺم ته ٻيو چڙهي ٿو. وري ٻيو؟ هڪڙو تنهنجي کٽ کان ٽپي ويو. اهو ٽپي ويو هيڏي مينهن واري پاسي بيهي رهيو. هائو. منهنجي مٿان اهو بندوق جهلي. ٺيڪ. ڏسان پيو چادر مان ٿورو. ها ها ڏسين مان چيو چرندس. سر بچائڻ دور خراب آ. بيشڪ. دور خراب آ صاحب. ها. هڻي ٿا ڪڍن. اڳي خيال ڪندا ها. هاڻي. هاڻي. منهنجو مينهن مينهن ٿيندي سر نه وڃي. صاحب ٻيو جيئن ٽپيو. ها. ڪليڪشن هجي. ها. ڪليڪشن اسان پوليس ۾ آهيون ته اسان کي لٺيون چورن کي ڪليڪشن توبه توبه ها اڳتي ڳالهه ڪر. پوء انهي مهل مون کي سر جي مينهن جي ته ڪانه هئي نه صاحب. سر جي هئي ها مينهن جي ڪونه هئي ها. ٻيو اليڪشن وارو ٽپي آيو اهو وري منهنجي کٽ کان پيراندي کان بيهي رهيو. الله سڌي ڪري وڃ توبه. وري جيڪو ٽيون آيو ها. ان وٽ ڏنڊو هجي وڏو. ڏنڊو هوس ها ها ها. ان وري ڪڙو کوليو جيئن ٽپي آيو. ها ڪڙو. ڪڙو کولي سڄو در کولي ڇڏيو. ها. مون چيو پڪ هي ڪا شيء کڻندا. ها ها. پوء صاحب اهو جيئن ڦري آيو مينهن کي کولي ڏسان پيو هي ڪيئن نه چوان اٿان. وري چيم ماري نه وجهن. بيشڪ بيشڪ. طور خراب آ ساهه پرين آ صاحب. بيشڪ بيشڪ بيشڪ. پوء ڇا ٿيو منهنجي مينهن ڪاهي وڃن پيا. هائو. جيئن ئي ويا نه هائو. ته مان ڏسان پيو هي ڪيئن نه چيم رن جيئن ڪرڻ جي ڪيم پر رن نڪري ويو. وات بند ٿي ويو. دهشت. رن ڪيا موٽن وري ٺڪا ڪڍ. هائو. ڀلا خير آ، وڃڻ ڏين. ها. صاحب وري مان جيئن اٿيس نه هي نڪري ويا. ها، مون چيو اٿي. ڪجهه ڪوشش ڪيان. ها. هي جو اٿيس ڏٺم ته منهنجي کٽ هيٺان ٻه ماڻهو. ها. آيا ٽي چوٿون ڪيڏانهن آيو. هم. تڪڙو صاحب سمهي پيس وري. وري سمهي پئي. اهو چوٿون مينهن چور نه هو، اهو ڪو رن چور ته نه هو. نه نه ائين رنڊ چور مان ڪو ائين بيغيرت سمجهو اٿئي يا صاحب. ڀلا جيڪي تنهنجي گهر ۾ ٽي چور گريا چوٿين کٽ جي هيٺون واري کي ڇڏيائون ٿا انهن ٽن جا هڏ ڪاٺ ڪيئن آ بت ڪيئن آ انهن جا ته مان انهن کي جاچ ڪيان. صاحب جيڪو پهريون بندوق سان جيئن ئي لڙيو نه ٺيڪ ٻڌندا اهو وڃ. ٿلهو هجي ٿلهو هجي ڇاپر وڏا هجنس. مان جيترو ٿلهو هيو. توهان کان اڃا وڌيڪ هو مون صاحب. کان وڌيڪ ٺيڪ آ ٺيڪ آ معنيٰ مان نه قد ۾ هوس. هلڪو هو. قد ۾. اکيون هيڏا دوڏا وڏا هئس. دوڏا وڏا هئس. ٻيو ٻڌاء. ٻيو جيڪو ڪليشي وارو هو نه صاحب اهو سنهڙو هو. اڇا سنهو هو. سنهڙو ٿورو ڊگهو هو. ڊگهڙو هيو هائو هائو. ٽيون اهو ۽ چوٿون جيڪو آيو نه اهو سگهو به هو قداور هو. وڏو ڏنڊو هوس. ها. مان ڪليشي ۽ بندوق کان وڌيڪ ڏنڊي واري هٿ ڄاتو. اڙي مبارڪ هجئي. اهي جيڪي چور ٻڌايا اٿئي نه انهن جي مان پيء ڏاڏي ستن پيڙهين کي سڃاڻندو آهيان. هائي هائي صاحب اها ڀلائي ڪجانء مان مينهن سهائي ويٺو آهيان. نه بابا مينهن ڪيئن سهائيندي اڳ ۾ به خدوء جي مينهن ڪڍي هئون مان پڪڙيا ها ساڳا ئي پتا پار انهن جا ري هيڏي اچو. صاحب ڀلائي ڪر مان ها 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 هيڏي اچو ٻئي هيڏي اچو اور تي اچو غور حڪم صاحب جو ڪن هيڏي ڪيو ٻئي ڙي ڪن هيڏي. حڪم صاحب. هلو هلو سڃاڻان ٿو دل چاهي ته چوري توکي ملي ويندي. صاحب الله خوش بس ڪري بس صاحب بس بس سوٽ الله خوش جي استري ٿو خراب ڪري سوٽ صاحب جي. ويهان گهڙي کن. نه ويهندي ڪيئن هتي آفيسر ويهندا آهن چريا ڄٽ ويهندا آهن ڇا ڳالهه ته ٻڌ اهي جيڪي چور آهن اهي توکي مينهن موٽرائي ڏيون ته تون اسان کي خرچي گهڻي ڏيندين. صاحب هاڻي ڪڻڪ ٿريشر جيئن لڳندو نه. هائو. ٻه ٻوريون ڏئي ايندوس. پڪ؟ چوري مينهن تنهنجي سمجهه ڄاڻ گهر پهتي. رڳو هنن کي هتي پهچڻ ڏي. پهچڻ ڏي هنن کي. مهرباني صاحب وڏي مهرباني. هي ٿا اچن هي ٿا اچن. صاحب هي اٿئي. ائين؟ هي اٿئي. ها. هي اٿئي صاحب. ٽئي ساڳا اٿئي صاحب. تيڏي بي صاحب ڏي. سڌو ٿي بيھ. فريادي. او صاحب. ڏي خبر هنن ٽنهي مون بندوق ڪهڙي ڪئي؟ بندوق هن ڪئي سائين جنهن وڏن ٿو ڏنا ته. تارا ٿو ڦوٽاري ڏس ڙي. هيٺ ڪر. سوئر. ڪليڪشن ڪهڙي ڪئي؟ ڪليڪشن هي جيڪو هيڏانهن بيٺو آ. ها چور چور جا پٽ. اڳ ۾ به ڏاڍيون چوريون ڪيون ٿي گهڻا دفعا هتي پيش ٿيو آن. ڏنڊو ڪهڙي ڪيو؟ ڏنڊو صاحب هن ڪيو سائين کي. آهي به ڏنڊو، کڻي به ڏنڊا ٿو ڏي حوال مينهن ڪنهن وٽ آ؟ مينهن سائين هن وٽ آ. پڪ ٿو چئين؟ پڪ سر مان چوريء ۾ تون هئين؟ مان هيومانس. هئين تون؟ هيومانس. اڙي مينهن ڪاٿي آ سوئر؟ صاحب ها. هن وٽ آ. اڙي مينهن ڪاٿي آ؟ نه صاحب ڪوڙ ٿو ڳالهائي هن وٽ آ. هو ٿو سر چئي. هي ڪوڙ ٿو ڳالهائي صاحب. آهي ڪنهن وٽ؟ هن وٽ آ صاحب. اڙي مينهن ڪنهن وٽ آ؟ صاحب هن وٽ آ. اڙي هي ٿو چئي هن وٽ، هي ٿو چئي هن وٽ، مينهن ڪنهن وٽ آ؟ صاحب هن وٽ آ. مينهن هن وٽ آ صاحب. ٻڌاء مينهن ڪنهن وٽ آ؟ سر مان هن سان گڏ هوم اڌ تان مان موٽي آيم هن وٽ آ مينهن. تون اڌ تان موٽي اڌ تان مان مون کي چئي تون وڃ. هن جي گهر گهريو آ هن سڃاتو آ وري ڪوڙ ٿو هڻي ڏنڊو توکي ساڻ. مان مينهن سان گڏ ويم هن سان گڏ مينهن ڪرائي ها. مان اڌ تان مون کي چئي هاڻي تون وڃ مان گهر ڪاهي ٿو وڃان. اڙي مينهن ڪاٿي آ؟ صاحب! ها. مان به رستي ۾ بيهجي ويم. مينهن ڏنم يار کي، ڪاهي وڃ گهر، مينهن هن وٽ آ. هاڻي ڳالهه ٻڌو ٽئي. جيڪڏهن عزت وارا آهيو ته 15 15 هزار رپيا پوليس جو خرچ تيل سيڙائي توهان جي ڪڍ پئي آ ۽ پلس ۾ مينهن جيڪڏهن هن کي وڃي ڏيو ٿا ته ٺيڪ آ نه ته رات رنن سوڌو اندر ڪندوسانو. هلو هلو وٺين وڃي مينهن ڙي هلو ڙي ڏسي جا هلو. ڪيئن وٺان صاحب مينهن وٺي ڏي وڙهندا مون سان ٻار. مان فرياد داخل ڪئي آ تون هليو وڃ بي فڪر وٺين مينهن. مون کي سپاهي رلائي ڏي صاحب. اڙي تون وڃيس هن سان هل هل مينهن ٿا چورائن پيا چور چور جا پٽ.